ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 4-ئاينىڭ 25-كۈنى. ھەپتىگە سەيشەنبە، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن تەبىئەت، جەمئىيەتتىكى ۋەزىيەتلەرنى سۆزلەپ كېلىۋاتىمىز. تەبىئەتتىكى ۋەزىيەتنىمۇ سۆزلەپ قويايلى، ۋەتەندىشىم. تۈنۈگۈنلەردىن ئەنگلىيەنىڭ قايسى بىر مەتبۇئاتى، يەنە بىردەمدە ئېسىمدىن چىقتى، نېمە دېدى دېسىڭىز، بۇ يىل ياز قاتتىق ئىسسىق بولىدۇ، ھارارەتلىك ئىسسىق بولىدۇ. بەلكى 3 يىللىق ۋىرۇسنى باشتىن كەچۈرگەن ئىنسانىيەت ئۈچۈن بۇ قېتىم، بۇ يىل بولىدىغان ئىسسىق بۇ تېخىمۇ ئاپەتلىك ياكى جەۋرى زۇلۇم دېمىسىمۇ، ئەمدى ئىسسىق ھارارەت ئادەتتىن تاشقىرى، نورمال ئادەتتىن تاشقىرى بولۇپ كەتسە، ئەلۋەتتە، ھەر بىر ئىنسان ئۈچۈن شۇنداق بولىدۇ، ۋەتەندىشىم. بىراق ھازىر قارايدىغان بولسىڭىز، پۈتۈن دۇنيا، مەسىلەن، ئاسىيا تەرەپتىمۇ خۇددى مۇشۇنداق سوغۇق. ئامېرىكا بۇ تەرەپتىمۇ 5-ئاي كىرەي دېدى. ھازىر يەنىلا ئەتىگەن ئاخشامدا سوغۇق. 2-ئاينىڭ سوغۇقلىرىدەك سوغۇق بولۇۋاتىدۇ. ھازىر ھېسابتا 5-ئاي، ۋەتەنداش. تەبىئەتتىكى بۇ ئۆزگىرىشنى نېمە دەپ چۈشەنگۈلۈك؟ شۇڭا ئاڭلىغىنىم، كۆرگىنىم بويىچە ۋەتەنداشلار، بۇ تەبىئەتنىڭ ۋەزىيىتى دەپ سۆزلەي دېدىم، سۆزلەپ قويدۇم، ۋەتەندىشىم. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز ئاساسلىقى نېمە دېسىڭىز، بۇ لېكسىيەلەر ئۇكرائىنا بىلەن رۇسىيە ئوتتۇرىسىدىكى ئۇرۇش مەسىلىسى، ۋەتەنداش. بۈگۈن ئەمدى سىلەرگە مۇنداق لېكسىيە، مۇنداق بىرىنچى. ئۇكرائىنا ئارمىيىسىنىڭ ئادەمسىز ھەربىي پاراخوتى رۇسىيەنىڭ ھەربىي پاراخوتىغا تۇيۇقسىز ھۇجۇم قىلدى. سەھەردە قارا دېڭىزدا دەھشەتلىك ئۇرۇش باشلاندى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 25-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى باشلانغاندىن بېرى، قارا دېڭىزدا ئادەمسىز ھەربىي پاراخوتلار ئارا ئۇرۇش ئۈزلۈكسىز بولۇپ تۇردى. 24-كۈنى، يەنى تۈنۈگۈن، ئۇكرائىنا ئارمىيىسى ئەتىگەن سەھەردە سېۋاستوپولدا تۇرۇشلۇق رۇسىيەنىڭ قارا دېڭىز فلوتىغا تۇيۇقسىز ھۇجۇم قىلىپ، زەربە بەردى. رۇسىيە ئۇكرائىنا ئىككى تەرەپ ئوتتۇرىسىدا قارا دېڭىزدا يەنە بىر قېتىم ئۇرۇش پارتلىدى. شۇ يەر ھازىر، يەنى سېۋاستوپول ئەتراپ جىددىي ھالەتكە كىردى. سېۋاستوپول شەھەر باشلىقى لازۇرايېۋسكىي بۇ قېتىم مۇنداق كۆرسەتتى. ئۇكرائىنا ئارمىيىسى سەھەر ۋاقتى سائەت 3لەر ئەتراپىدا ھۇجۇم قىلدى. ئادەمسىز ھەربىي پاراخوت بىلەن ھۇجۇم قىلدى. ئۇكرائىنا ئارمىيەسى رۇسىيەنىڭ راكېتا تەھدىتىنى نېگىزىدىن يوقاتماقچى بولدى. بۇ قېتىمقى ھۇجۇم رۇسىيەنىڭ قارا دېڭىز فلوتىنى زەخىملەندۈردىمۇ يوق، بۇ ئۇكرائىنا ھەربىي تەرەپنىڭ مۇنىڭدىن كېيىنكى خەۋىرىدە ئاشكارىلىنىدۇ. ئوتتۇرا ۋە شەرقىي ياۋروپادا ئۈچ دۆلەت ۋەزىرلىرى، يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. ئۇكرائىنا كىيېۋنى قوللايمىز، تاكى ئۇكرائىنا غەلىبە قىلغۇچە قوللايمىز، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 24-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيو ئىستانسىسىدا ئېلان قىلىندى. ئاندىن ۋەنۋى تور بېتىدە خەۋەر قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. چېخىيە، سلوۋاكىيە ۋە پولشا ئۈچ دۆلەتنىڭ ۋەزىرلىرى 4-ئاينىڭ 24-كۈنى ئامېرىكا دىپلوماتىيە ژۇرنىلىدا ماقالە ئېلان قىلىپ، دۇنيا ئۇكرائىنا مەسىلىسىدە ئاداققىچە چىڭ تۇرۇشى لازىم، دېدى. دۇنياغا چاقىرىق قىلدى. ئۈچ دۆلەتنىڭ ئۈچ نەپەر ۋەزىرى مۇنداق تەكىتلىدى: توختاپ قالغان توقۇنۇش ياكى قىسمەن غەلىبىگە ئېرىشىش بىلەن ھەر قانداق مەسىلىنى ھەل قىلغىلى بولمايدۇ. چېخىيە ۋەزىرى پېتېر پىيالا، سلوۋاكىيە ۋەزىرى ئېدۋارد خېگېر ۋە پولشانىڭ ۋەزىرى ماتېۋس مۇراۋسكىي قاتارلىق ئۈچ دۆلەتنىڭ ۋەزىرلىرى بىرلەشمە ئىمزا قويۇپ ئېلان قىلغان ماقالىسىدا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن بۇ يىل 2-ئايدا پولشا، ۋارشاۋا، ئۇكرائىنا، كىيېۋنى زىيارەت قىلىپ، ياۋروپا خەلقىگە ئىلھام بەردى ۋە مەدەت بەردى. پىرېزىدېنت جو بايدېن مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا بۇ يەردىن يىراق بولسىمۇ، لېكىن ئامېرىكا ياۋروپانىڭ ئەركىنلىكى ئۈچۈن كۈچ چىقىرىدۇ. بەلكى بىز ئوخشاشلا يەنە مۇنداق چۈشىنىمىز: ئۇكرائىنا دەل ھازىر بىزنىڭ بارلىقىمىزنىڭ ئەركىنلىكى ئۈچۈن جەڭ قىلىۋاتىدۇ. ئۈچ دۆلەت ۋەزىرلىرى مۇنداق كۆرسەتتى: ئۇكرائىنا رۇسىيە بىلەن ئۇرۇش قىلىشنى خالىمايتتى. بىز ھەم شۇنداق خالىمايتتۇق. ئەھۋال بارغانسېرى ئېنىق بولدىكى، رۇسىيە بۇنىڭدىن خېلى بۇرۇنلا بىزگە قارشى، يەنى ئۇكرائىنا ۋە بىزگە قارشى ئۇرۇش قىلىشقا تەييارلانغان ئىدى.